الرحيم. الله أكبر. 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 اللهم اجعل قبره ربنا سمع لهذا الجمع، اللهم اجعل قبره ربنا لهذا الجمع، اللهم سبح له وارفع درجتك في المهديين، اللهم ارفع درجتك في المهديين، اللهم ارفع درجتك في المهديين، اللهم سبح له، اللهم اغفر لنا ولهم ولا تفتنا بعدهم، اغفر لجميع اموات المسلمين في هذا المقام وفي كل مكان. الله اكبر. السلام عليكم ورحمة الله. السلام عليكم. راجعون ما انت وحي نجوغنا اسكي جريدي مرحوم مجاهد محمد حاشي علمي مرقو غورس الهي نحرستي جنادا كورابي محمد حاشي الهي نحرستي جنادا كورابي محمد حاشي وحن كنت حزيدين يا مرقو غورس قرن كانوا وسو هالجمي وقت فربدن وكسو لوميي تعف ربدن وسو قريي ايام حانكو لها دا يكتع سيدين يا ايام كتع سيدين يا محمد حاشي علمي برلباتكو حان كتع سيدين يا اهل كي قرابدي قويسكي حاسكي عرورتي عرورتي دا شي وكتقي محمد حاشي halkan kan qarankan waxa uu bilaabay xilli aad iyo aad u horeysa oo dad badan aanay bilaabin oo dad badan ay shaqaysanayeen ayuu ka bilaabay dalkii Saudi Arabia loo oran jiray wuxuu ka mid yahay dadkii tobaneeyada ahaa ee aasaasay halkankii SNM وأنا أقول لك أن أنا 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 عبد السلام ياسين أنا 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 محمد حاشي هول بدن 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 محمد حاشي وحنا dadkii ugu horeeyay ee aan kulanay markii SNM la bilaabay buu ahaa isagii gudidiisi ay hadda saddexdan nin ka nool yihiin maxamed xaashi cilmi ma shaqaysan hanti ma shaqaysan hanti ma inta kama tagin ana waxaan garanayaa ibraahim kan iyo muuse iyo qoladii beriga gudaha lagu jiray halka la bilaabayay
waxaan maleynayaa dad maxaan muuso isku reer hargeysa hayaan hadaan u garanaynin oo nagana yar weyna maxamed xaashi anigu maan garanaynin qof waliba wuxuu yaqiinay uu nin la yiraahdo gadle maxamed xaashi oo dawladda Soomaaliya ay ila xad gaadhay maxamed xaashi in madax la diro oo dawladda Saudiiga looga ashkatoodo yaani markaa hay'ad buu lahaa kambani buu lahaa 500,000 600,000 700,000 oo riyaal ayuu qandaraasi ku qaadin jiray waxaa soo dhana hantii uu iska laalaabay halgankii buu yimi uu soo halgamay si macna leh buu soo halgamay qarankiisa uu soo shaqeeyay maanta waynu aasaynaa waxaynu ku xasuusanaynaa maxamed xaashi cilmi inuu yahay qof inoo soo halgamay oo daayartiinan iyo daa ka weynba ninkii howlahan sameeyey uu ahaa ilaahay ha u naxariisto innakana samiriya iimaan ha inaga siiyo qoyskiisiina samiriya iimaan ha ka siiyo arraxim innaa lilaahi wa innaa ilaahi raajicuun maanta waxaynu joognaa aaskii maxamed xaashi cilmi maxamed xaashi cilmi ilaahay ha u naxariisto ilaahay godka ha u nuuro wax alaali waxaynu maanta aynu u qaban karnaa duun baynu ka dabageyn karnaa wax alaale iyo wax kale aynu ku kordhin karnaa ma jiro qadow ma qaadi karno waxa weyn uu tegey ilaahay godka ha u nuuro ilaahay ubadku ka tegeyna ubad kheydaha ka dhigo ya isaga iyo ummadday waa taa isugu timid waxaas waxa weeyaan waa wixii uu gashaday uun qof walba wuxuu dadka ku leeyahay ayaa ka muuqanaya intay salaada ku tukanaysay iyo intay u ducaynaysay iyo inta ka damqatay ilaahay ha u naxariisto waxa weeye wixii uu waddankan gashaday uu soo halgamay isagoo dhalinyaro ah oo dadku shaqaysanayo shaqadiisa halkaa ka maray uu iskaga tegey uu ka doorbitay inuu idin xoreeyo xorriyintiina waa taa ku joogtaan nin waliba siduu doono ha u arko waxa weeyaan dadkii waddankan u soo dhintay ee xil walba u soo qabtay ee dhismihii dambe ka qayb galay ee wax walba ka qayb galay ayuu ahaa waxaan leeyahay wax badan ku sii raagmay dadka badane ilaahay samiriya imanaha sii inaga sii hawna naxariiso godkana ha u nuuro maxamed xaashi cilmi ilaahay samiriya imanaha inaga sii mujaahidiintii mujaahidiintiina ilaahay samiriya imanaha ka siiyo tolkood iyo eheladiina ilaahay samiriya imanaha ka siiyo anu maxamed xaashi cilmi waxaan ku xasuustaa waxa weeyaan asana markuu secretary of finance ka noqday macnaha lacagtii dee raggii hore dee sidii la jeliska ayuu dee xidhay wuu adkeeyey meel adag buu geliyey markaasaa aandhi bir aad la waayey dee waxa weeyaan meel bay ku baxaysaa loogu talagalay lacagtii dee la soo dirayey ujeeddadii bay ku baxaysaa waxa weeyaan ninka wanaagsan wax wanaagsan dalkiisa u qabtay muu dhiman his alife muu dhiman ha ku riyoonina ninka waddankiisa wax wanaagsan u qabtay muu dhiman adeer soo maad garan maxamed xaashina wuu nool yahay insha allahu buwaagna waa laga qori doonaa innaa lillaahi wa innaa ilayhi raajicuun innaa lillaahi wa innaa ilayhi raajicuun maxamed xaashi cilmi ilaahay jannada firdowsaha ka waraabiyey allahuma arxamhu waqfirhu wacfu canhu wacaafiih ilaahay subxaanahu wa tacaalaa ummadda intaa joogta dabad iyo gudo caawa maanta daawanaysa iyo madashaa isugu timi ilaahay ha ka aqbalo ducada ilaahay ha ka aqbalo ducada taariikh wixii uu lahaa maxamed xaashi cilmi iyo xaashi cilmi labaduba taariikh bay dalkan ku leeyihiin raggeedii baa ka warrami doona ibraahim baa ka hadlay maxamed kaahin baa ka hadlay madaxweynaha ka hadli doona iyagaynu u daynaynaa maanta waxaanu leenahay dadka somalilan meel kastoo ay joogaan dabad iyo gudo marka hore waa inay cafiyaan marxuumkaa waa inay cafiyaan nin soo shaqeeyey buu ahaa nin howlo badan qabtay buu ahaa nin nolosha bulshada somalilan dhinacay leedahayba waxa weeyaan howl ka qabtay buu ahaa ilaahay naxariista jannaha ka waraabi jannatul firdowsa ilaahay ha geeyo qabriga ilaahay ha u nuuro dembigiisa ilaahay ha dhaafo ilaahay subxaanahu watacaala dadkiisii samiriya iimaan ilaahay ha ka siiyo innagana guud ahaan ilaahay samiriya iimaan ha inaga siiyo muu dhimano waa sidaa uu yidhiye ilaahay subxaanahu watacaala ha kaga abaalmariyo wixii uu ummadda nuqatay ilaahay ha kaga abaalmariyo innagana samiriya iimaan ilaahay ha naga siiyo sala allahu calaa sayidina maxamed xaashi waa nin la wada yaqaan wixii taariikhdiisana dee waa laga sheekeeyey hadda se qabri bay
قبري بوجرة وحن سياسي بوها إن هذا العد بوها وحي وح كتر سنه إيري سامحان وين وذا سامحنو إلى هنا قبر إنه إلو كنا دي فرتوسك كيو إننا جانا هنا كا سبي دي بانه كاس إننا جا إيش أهل كيسي دولة سمالا تطق أردن مركا وحن لا هلا سامحه وحي وح كتر سنه يي وين نقبر السياسي هذا الله كدعاء مركا عن سامحنا فاتح هذا نوم مرين إلى هاي كنا دي فتوسك ورادي إنا لله وإنا إليه راجعون قف ما لي قف ولي بمركوك قيامه سبا دعي كادو كروغا إيا قاري إلا قاري ما إيا كل هدو قبري قطرو ما لي تامة شرا قيل وحنا لما قلين كرو وحنا لما قلين كرو ما تنقود با دعي قويسكو كتاقا إيا قاركيبا قروغو وحنا لي هاي إلا هاي محمد حاشي هون حديث محمد حاشي هل كنت تعرض سيبا لك الشيء محمد حاشي رونا إلا قلنا عب رونا إلا قلنا عب محمد حاشي رشاك بوها حق شاك بوها حلال مال بوها وداني بوها هل قموها نعيل بيع غيبا بوها نإلهي يا رسول كي سكوحنا بوها نتاع بوها نما وشقي سبوها إتا صدى محمد حاشي والو حصرية إنت أنا إلى هاي أتوك يا را اللي يساكو تعال ما أنت أنا اللي يسيب هرتك إلى أي واحد كبري هنا نحاري في جنة إنه سيو قبرك إنه فارليو قبرك إنه واسعه قويس كتك إيا قارة كده ما أنت هنا إنه إلى السميرية ما أنت سيو محمد حاشي علمي أنت يوراك هذا سيو وحي أكو شاكتي وحكبر الرية ما تشفتو إنا لله إنا الهراجعون إلهي محمد حاشي هو نحرستو wixii wanaag ah uu qabtayna ilaahay miisaanka xasanadka uu saaro eelkii uu ka tagayna iyo dhamaantii macaqaranka macmadaxweyna ilaahay sabariyeeban hay naga siiyo ilaahay jinna firdowsaha geeyo innagana ilaahay nooga daba naxariisto assalaamu calaykum waraxmatullaahi wabarakaatu innaa lillaahi wa innaa ilayhi raajicuun innaa lillaahi maa akhada wa lahu maa acdaa wa kullu shayin cindahu biajalin musama ilaahay hau naxariisto مرحوم محمد حاشي علمي الجماعي وينا وضيقي وينا قرنكا إيو أمدين نورنا كبحي أو ينمان تاسي إنه وحين نقود دعيني إن إلهي نوشنا دا كورابيو إنو إلهي سميري يمانا نغسي إيو قويس كيسي إيا قرابدي سي إيا إيه الكيسي وحي ونعكسنا إيا تاريخ دي ديرايد إيا دلك كلها وضدك وصوق بطينا إن إلهي نيسانك حسناتك وقود دروه waxaynu maanta dul joognaa haladaygiisi iyo daacadnimadiisi iyo xalaal miiradkiisi uu caanka ku ahaa ilaahay intaaba ka abaalmariyo ilaahay qabriga ha u nuuro ilaahay ha u waasiciyo ilaahay qaranka iyo dhammaantiinba samareeyey maanaka naga siiyo bismi illaahi raxmaani raxiim inaa lilaahi wa inaa ilayhi raajicuun inaa lilaahi wa inaa ilayhi raajicuun geeridu waa xaq maanta wax qarankii soomaaliland oo dhan shacbigii iyo ummaddii oo dhan iyo dowladdii cid walba waxay halkan maanta isugu keenay waxay inaga baxay maanta halgamaa weyn baa inaga baxay naxariistii jannada allah ka waraabiyey maxamed xaashi cilmi ergaynuu nahay dhammaanteen maanta waxaynu nahay ergo sida horeba loo sheegay taariikhdiisu maxamed xaashi cilmi allah u naxariistee waa badweyn kama gayoonayno raggii ay soo wada halgameen baa jooga oonu taariikhda badankeeda u daynaynaa intii dambe inaan yaro dul cararnaase waa muhiim xus iyo xasuusba waa inagu leeyahay maanta ergaynu nahay ilaahay jannatul firdaws allah geeyo runtii wuxuu ahaa aamin buu ahaa marka koowaad qodobka koowaad waa aamin buu ahaa oo adduunka loo dhiibo iyo arrinka loo dhiibaba waa loogu imanayay aaminnimo wuu ku soo caan baxay oo nin daacad oo cadaaliya buu ahaa xagga diintana waa ku xidhnaayo tiraba malaa saddex goor buu dhameeyey imika dhowaan ayaa buu dhameeyey tafsiirka qur-aanka sheekh maxamed sheekh cumar dirir baa halkan macalin lagu ahaa oo aanu hataa ka wada dhigan jirnay masaajidka wuxuu sheegay ee magaalada hargeysa caasimadda waqtigiisu u qaybsanaa masaajidka iyo xaafad uu ahaa iyo intuu magaalaysa nin macalin ku jooga adduunkan ayaa buu ahaa wuxuu ka mid ahaa dee aasaasyaashii sn buu ka mid ahaa wataa horeba waa loo sheegay waa la wadaog yahay waxaa kaloo lagu xasuusanayaa caasimaddan hargeysa oo aada moodo isku raran
أيو مير كنقضي وحين نسمي قرشها ما أنت بقالة الرئيسة ودبابي كسمي يي توم بلين أدي أدمي ما وشيتك بقولي كتك أيو بقالة سكونا روك على قري قرشها مركاو حوبير لقي أدوين تاسي بقالة الرئيسة نظام كيسدو نظامي والو حسوستا وحكلو نكو حسوسانينا وحكلو قبتي وسارة مالية ميسانية دي نوالكي بري سوينو قرانينا ترداري كيسو قد بيسيبه كتشرتو تانو كربو غاد إلهي واحد نقبرينا تاريخي سمرنا بيكريني هل قيم بكسونا بيستنيولو شيسي سيدا اي رجي هرما الشيقين إلهي ونحريس ونحريس صلى الله عليه وسلم نبي حمد الله كحريني لما قودها شعب سومالي لان قودة يد بذبا سمرية ما صادق الله كسيو سبحان ربك إنا لله وإنا إليه راجعون مركه هره إلهي وحن وقبر يدا محمد حاشي إلهي تنوي كيسا واسعك ورابيو وحكلا وان سمر يأيمان وقبر ينا إلهي إهل كيسي هي دمان دلك سومالي لان وحن إلهي كبر ينا هل كيسي عو الخير قبيل من أسو قليو محمد حاشي وحوها مشاهد جيسي أه وحوها رقي وقلب غاتي دلك المانتا إنو تشوقنو محوها يقروح دبضان حرية داعي نلصو نقول الرجوع هالجميع بالعبيب وها ما أنتنا وحو هو يدي يسوع هالجن كيس مريه سي أركي وسوما لأن دولة هاي ما دحبنان يسوع يركلو هالكن شو هو فربنا وها الرجوع دي جود وصهري وقت جود بيا مال كودي غير سوما لأن وحن لا هاي رجع ما أنت دنتي هالجميع شاء يكوي كهرية بقى وها اللحد كقبنا يا سيد نقول على نمله دي أو حرية سوما لأن ما أنت نكون على الله إنه إلهي نوح نكبر ينا إلهي تنوي كواسع قليو خير ودنا إلهي سيو عرورتي يلقو كتك إلهي سبري من كسي والسلام عليكم ورحمة الله بسم الله الرحمن الرحيم أنت محمد حاشي علم الله ونحرسته وهو كل شيء مجالد تشكتك قرآن قال لك أصحاب بالعبي كد ابن حرر بوتي لقيه يسقي عبد القادر حاشبة آخر ثان كده سومال لام بروتكتريت بالكاني ما سومال لام بروتكتريت هيا لكاني حال كانوا يلا يدوب سك فصلا ده عند مركز بكون مي إلا شهادة مصدر قدر كمريك كوكو سو سمي وزير دي هبلة جود سومال يمكن شقي إنجنير جود سقى خد بدر عمر كاي دولة دهاس لسكير أركين بكون شريك ويلي يدخل ويدي مركا شقي ويسكير تجي دلك السعودي عربي وعدي هل قاسو مدة شوقي وهو كم ده هالشخصيات كي يقول رياض دريمة وهالشعب كدت كسرير سرير سومالي لان دريميان يعني. دول مي حق درين يشوفتو دريمي يسقي يرى كلام أمريكا يكون شران ده هول قبل بلابين مركز دمان إنجليز كوا كويت تيجي يقول كأي سلام كل واقعي إلا وقت جاء سقعة محمد هلقن كوب وكسوي شوري دوحوا نقضي ولا مدوقي هي وزير بو نقضي مير بو نقضي وزير بو نقضي دولها وضد تشي بو نقضي محمد مالمه لقى هذا يي دت كي سوق دوقي هم بارها وضد هلان وضد شيكستان رتي عاد بنو وضد شيكستان شري ما لين بوا حم كلا ضاضي هذه الشهر مركز الحمر مقشوة وزير ديدا محمد وفقود عاي وحي يقول يدي diyaarad aan ka raaco halkan xamar 3 saacadood iyo barba u sii socota baabuurka halkan aan ka raacana jigjiga saacad iyo barba u socda anigoo jigjiga tagi kara maxaa diyaarad sii saaray 3 saacadood iyo barba anaga wuxuu ahaa dadka isku xiriiriya Soomaaliland iyo deegaanka Soomaalida aniga hadda rag kale oo ka mid ah meesha jooga si waxaan ka nimid jigjiga aniga aad baan isugu dhaweeyay heli qaraabana waan nahay وأنا هينو دابتي كينو وها صدو كينو وها صاحب كينو وها أنت بو وها إن الله هو نحرستو تذكر في سومال لأن يدك الصومال يدن إلى هاي سمرية إيمان هكسيو عائلة دي ريحة شي علمنا على هكسيو سمرية إيمان أنا واحد ما يقعد أنكو هذا يا يغو حق بدن باتشوك هي راضي بالي لي قدريالو هذا الكالي صوصية مركب ولا متحسدين دتك الصومالي يسكو ديبي في سوى بعلم في الماش تمر كلنا مركورنا وكت سعد سيدنا أنا مركز دمنا ونقول ما حد علينا سيد عيوس هو قريب قلنا
هذه آه بدون سلام انت. انا لله وانا اليه راجعون، انا لله وانا اليه راجعون، كل نفس ذائقه الموت وانما توفون اجوركم يوم القيامه فمن زحزح عن النار وادخل الجنه فقد فاز، وما الحياه الدنيا الا متاع الغرور. ولنبلونكم بشيء من الخوف والجوع ونقص من الاموال والانفس والثمرات وبشر الصابرين الذين اذا اصابتهم مصيبه قالوا انا لله وانا اليه راجعون، انا لله وانا اليه راجعون، اولئك عليهم صلوات من ربهم ورحمه واولئك هم المهتدون. الهي صبري بان هي نقصي ولكن محمد حاشي علمي الهي قبرك هو نوره الهي سبحانه وتعالى هكذا اهل الجنه باذن الله تعالى. محمد حاشي علمي ولا شيء كي تاريخ ديسا انت لقى شيء يا ان بدنا وكلو ولا شيء وقتك بينه سامحين محمد ولها محمد شخص صالح وها الدنيا ذن جيردو وحقوي وانا حنون بدن تهي لبق فوق سو استعل جيري باكلا قادة او كلا كحيسا محمد وحن الله وقبرينا اهل كيسي قرابة ديسي اهل كا يدمان بقرن كسومال لان الله سبري بان كسيو اساقنين الله سبحانه وتعالى قبره كونورو قفل بوا ودمانا يا قفل بنا هل كاسو اصعدا هذي عدي الدون كان كفار يسنى النبي محمد صلى الله عليه وعلى آله وصحبه وسلم أيان كتاجن سدا وسجو النبي محمد وتجي بينه إنه جنوا وتجينا سدا محمد ما تين وجوه سيوقف البوه وينيا أي نكو عبر قاعدة إنه هنا إنه نقطة عبره قفلوا إن نجم ذا أو ما تين نولنا ها أوجادو هل كوا صعدين هل كاتهاي مركل واحد ولا ينهاي إلهي قبرك هون ورا محمد حاشي علمي أهل كيسي قرابة ديسي حاس كيسي عرور تيسي يا أمد في سومال لامبا يوم مدى الصوماليات بإله يستبر يبانك السيو. السلام عليكم ورحمة الله. إن الله وإنا إليه راجعون. إله نحرست مجاهد إنجينير محمد حاشي علمي إنك نحن نوغد بأن نحرسته وحوها أدون صالحة وحوها أدون مركز تبع حقك وأدمة وحوها أدون آمنة وحوها أدون مركز تبع تشعلين سومالنا وحنغطو إن دد كيدو وحنغضان إن دل كيدو وحنغضان إلا ما أنتن قرنا إلا ما أنتنا سداسين بو هلقميه هدو حل هينا حل كيسو كم بو تنشري دا عد نمديس اي شغديس مركانو حل كهينا سمع عد بو هايو كده واقف شرا إلهي هون نحرست إنك نهي نوغدبا نحرست أي نود عين سقي مسلمين تدمتها والفاتح الراجعون كل من عليها فان ويقعوذ ربك ذو الجلال والإكرام سمعها النظر شوية ترى والله قبل الصعون هي ولكن محمد حاشي وينو سوونا اكسن بين وشي بالقرين ان الهي نوح انه يرقو قرن حي انه ادومنا اكسن صالح ابوها الهي وشنديف الدوسة كمان ليش هدي اينو ابارك بيننا اساق ابارك بيننا بيننا وحي هاي سيدا اساق او دقم شرية دقم كاونا اكسن ولها انه نقوم مد اينو كقد اينو او ان دتك لو شقيه او دلك لو شقيه او سي اخلاص يدا عدنيبا كنت لو شقيه ملكا سينو ايينو انو قونا حد اين حسوس بحسوس سنينو اينو عبار كبولي اي تاي اينو اينو كبولنو دعانا وين براعين اينا وحينو لان هاي الى هاي تبقي ساعد دافو نحريستي جنرى الى هاي اكوارا بيو انا انا الى هاي سبري ايما دمان تيم بحد اينو قارك هاي يا دي اهل كو كم حي اي تاي يا دي اصحاب تي باي تاي الى هاي سبري ايما دمان تيم بحد اينو قسي السلام عليكم ورحمة الله وبركاته. وحن كنمت شكشجا وحن نمتنا إن أبتجي جيري دي سيبا كسو قيب قال لي محمد حاشي علمي الله ونحرسته وحكودا شيء دبا ولبي يتوان كيلو متر وشرته شكشجا أيو كودا شيء حقا أنا بكسو برباري مركا إلهي وحن نقبر ينائن ودن بدافو ونا نحرسته شنادينا إلى شناد فردوسنا إلى إنه إلهي كورابيو لله وإنا الراجعون إلهي نحرس أنها كورابيو إنجنير مرحوم محمد حاشي علمي ومسؤولية بدن صباح لان كسوا قبطي كريه واحد دوري يانو ينا عن الاهضو إلى أينو دعينو عدي وحكاتة بانيسا أينو عفينو لما تينا أينو سوى عفينو وقدمينا أينو كود دائمينو أستامه ونكسنا محمد حاشي وأي كم ذا هايين عرين تعدنمو هل أضيك ويغانو ماشي اللي جيبي يا ماشي اللي تشوغو يا ماشي اللي تجيو إنا لله وإنا إليه راجعون
إلهي نحرسنا كورابي. لله وإنا إليه راجعون. إلهي محمد حاشي شن ذي هجين. إلهي ودم بدافع. إلهي نحرس. واحد كبر تيانو. إنه يهين عدالية. نن عدالية ها ودولة نبدا يو أمضى. فنتي سعى عدالة وش قاين شري أيام كبرت. markii 1990 ay maxay todalka la soo galay ee SNM iyo Soomaaliland iyo intii ka baxday ay soo gashay ee intii kale baxday intii baxday ayaa ku bartay cadaaladda uu sameyn jiray dadkii baxay guriyahoodii ka tagay sidoo ugu cadaalad sameyn jiray ee ugu dagaalami jiray ee inta isla ka qaada guriyahooda ama dulmiya uu la dagaalami jiray ayaan ku bartay إلهي ونحرست لأن عدالة يبغى سيد سكالنا أنت دم دوار وقاس يا سيد سدوا وشريه إنه نين وطن ياها هاد بار وقبرت إلهي ونحرست إلهي ونحرست إنا لله وإنا إليه راجعون محمد حاشي علمي أنت لقاورا الهوى الغير تضبرا وحضي آيات المامي وانا قيدة كرقبتي محمد حاشي علمي إلهي ونحرست سنة فردوس الله كورام وحي يفضل كانوا ترى أبال كيسا الله آخرها كسي قويس كيسي يرى حاشي علمي وبيلا يا أمضى يا قرى كسومالي لان يا إسلام كبا الله سبري يبنها كسي هل كيسي أول خير قبا الله هكيم إن الأوية باكن تاقن ويرى عرور هاي سيرا إلى هاي حبرك وحي إسلام الإنسان الله ونحرست كوي إلى هاي كان الفرنسا كورا وحي مسلم إن قال إلى هاي نوقد دوان حرست والفاتح